بسم اللہ الرحمن الرحیم۔ میݙی خوش بختی ہے، اڄ اساݙی لائبریری دے وچ دور توں ڈیرہ غازی خان دے پروں آئے ہوئے ساݙے پیارے دوست اکمل عمران اکمل صاحب تے جناب عامر منجوٹھا صاحب تشریف گھن آئن۔ میں اپݨے دوستیں کوں جی آیاں نوں آہداں، welcome آہداں تے خوش آمدید آہداں۔ تے اللہ انہاں کوں سلامت رکھے۔ کیا حال ہے اکمل صاحب؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ الحمدللہ مولوی صاحب بالکل ٹھیک ہیں جناب۔ عامر صاحب تساں ٹھیک ہو؟ سیٹ ہو؟ الحمدللہ، شکر ہے مالک۔ میں انہاں کوں، انہاں دی کتاب چھپی ہے کلہا وݨ، تے مبارکباد ݙیساں اپݨے بھرا اکمل عمران اکمل صاحب کوں، اللہ انہاں کوں سلامت رکھے۔ میں چاہساں اکمل عمران سارے ٻنہیں دوستوں کوں اپݨا تعارف وی کراون تے کجھ اپݨا نمونہ کلام وی سݨاون۔ جی اکمل بھائی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں انتہائی مشکور ہاں جناب دلبر حسین مولئی صاحب دا، جنہاں ساکوں اپݨے دولت خانے دے اتے خدمت دا آوݨ دا موقع ݙتے۔ مل کے ٻہوں خوشی تھئی ہے اور انہاں دی سوہݨی لائبریری ݙیکھ کے یقیناً وی دل ٻہوں خوش تھی ڳئے۔ اے ہوندے انسان دا ہک اثاثہ، قیمتی اثاثہ جیڑھا مولئی صاحب اپݨے کنے سانبھی ٻیٹھن۔ اے ݙو ترائے حصے وچ، ایݙو اے وی سائیڈ تے وی ہے سئیں، ایݙے ݙیکھسو اتھاں وی کافی سارا ماشاءاللہ ادبی کتاباں لاتھین۔ اور ساݙی بیک سائیڈ تساں دوستیں کوں نظر آندی پئی ہوسی۔ بس اے مرشد مولئی صاحب ہن دی مہربانی ہے، استادیں دی، بزرگیں دیاں دعائیں ہن کہ جیڑھا میں اڄ اپݨی ہک چھوٹی جی کاوش کلہا وݨ چھاپی ہے، محنت کیتی ہم۔ اللہ کرے دوستیں کوں پسند آوے۔ بڑی محنت دے نال میکوں کامیابی حاصل تھئی ہے کتاب چھاپݨ دے بارے۔ نمونہ کلام تے دوست کتاب دے ذریعے وی پڑھ گھنسن جو انہاں دی محبت ہے۔ تے ایویں ہک قطعہ ہے مرشد، جو میݙی چھت نہ بݨو، میݙا غم نہ کرو۔ میݙی چھت نہ بݨو، میݙا غم نہ کرو، میݙا سر کہیں دے پیریں تے خم نہ کرو۔ واہ واہ، واہ واہ۔ زخم چھٹسن میݙے، چھوڑو اکمل میکوں، میں قلم چاوݨے، ہتھ قلم نہ کرو۔ واہ واہ، واہ واہ۔ اور مرشد ہک ٻیا بند جو کر نیت صاف توں تر ویسیں، تر ݙیکھ توں تار سمندر وچ۔ آہا۔ کر نیت صاف توں تر ویسیں، تر ݙیکھ توں تار سمندر وچ۔ دل نال عبادت کیتی کر، بھانویں مسجد وچ، بھانویں مندر وچ۔ واہ واہ، واہ واہ۔ او بشر وی ہا جیڑھا اݙدا ہا، کوئی عمل ہا پیر قلندر وچ۔ پچھے پار اکمل توں پڄ ویسیں، پا جھاتی اپݨے اندر وچ۔ واہ واہ، واہ واہ، بہت شکریہ سئیں، بہت شکریہ۔ اللہ۔